ہسٹری میکر بلوچی۔ سلام و دروت، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگندات۔ شرپمند شمارا یات انت کہ گوستگیں بہر ءِ تہا ما سید ہاشمی ءِ شاعری ءِ تہا آئی ءِ شعری کارمرزی کہ آئی ءَ کتگ ات، ہما صنعتانی، ہما صنعتاں گیشینگا اتیں و مرچی من جہد کناں کہ ہما صنعتاں گوں شما پجار بکنائیناں و پدا آہانی درورا بدیاں کہ سید ءَ کجام کجام جاگہا وتی شعرانی توکا اے صنعت کارمرز کتگ انت۔ بندات ءَ ما صنعت سیاقت الحداد ءِ بابت ءَ کائیں گپ جنگا۔ اے ہما صنعت انت کہ سرجمیں شاعری ءِ تہا درستاں چہ گیش سید ءَ گوں اے صنعت ءَ کار گپتگ۔ یک انچیں صنعتے کہ شاعری ءِ تہا حساب و شمار کارمرزگ بنت۔ ایشی ءِ بازیں دروشم انت۔ برے یک بند بزاں مصرعی ءِ تہا حساب یا عدد کیت، و وہدے کہ دومی بند ءِ تہا ہمے حساب ءِ مچی بیت۔ برے برے جتا جتا رنگ ءَ ہوں بنت۔ چونکہ سید وتی عہدی شعری ربیت ءَ زوران و پیداک انت، نوں ما یک برے چاریں کہ باریں سید ءَ چہ پیسر اے صنعت کجام کجام مئے عہدی شاعراں کارمرز کتگاں۔ بلے من کہ ونتگ و دربرتگ، من دیستگ کہ شاہ لچہ کار ملا فاضل ءَ اے صنعت باز جوانیں وڑے ءَ کارمرز کتگ۔ چونکہ آئی ءِ توکا، آئی ءِ یک شعرے ءِ توکا انت کہ چہ دگہ رندانی رگاماں عالی ڈگار، مہتر ءِ تبلاں گرتگ وشنامیں توار، 366 نوابی کشتگ کہار، مردی ءَ چارینتگ وتی چاروچی بہار۔ ادا 306 کہ استیں عدد کہ حساب کارمرز کنگ بوتگ، اے سیاقت الحداد ءِ کارمرزی انت۔ انچو دگہ جاگہے 40,000 رند انت و گلام بولک 900اں، وہدے یک جنگ ءِ باری ءَ پہ نیک و بدن۔ 40,900 کہ عدد کارمرز بوتگ، اے سیاقت الحداد انت۔ یا دگہ جاگہے، امبری لانگواں گشوکیناں، کچی ءِ ورنایاں مڑوکیناں، 40,000 رند و 4,000 راپچی، 50,000 لاشاری بہادریں، 10,000 نوحانی مزن مریں، چاکری بیرائیں سرا گون انت۔ چوشیں درور سک بازیں ملا فاضل ءِ شاعری ءِ توکا کہ ما اے دروراں دات کت کنیں۔ نوں ما کائیں سید ءِ نیمگا، سید ہاشمی ءِ کہ اے بامرد ءَ وتی شاعری ءِ توکا اے صنعت لفظی ءِ بہرگ سیاقت الحداد چون کارمرز کتگ۔ بلوچی ءِ توکا درستاں چہ گیشتر ملا فاضل ءَ چہ رند سید ہاشمی ءَ اے صنعت کارمرز کتگ۔ کسہانی اگاں راست چوشیں ہر گپے، پہ تو اشکیل دو چل کرگی رکشان کناں۔ ادا بچار دو چل کہ کارمرز بوتا، اے صنعت سیاقت الحداد انت۔ راستیں واہگے ولگوج کنگا زور مجن، اگاں یک رندے گوجگ بوت، 200 رندا رست، 200 رندا۔ اے ہمے صنعت انت۔ نمیریں زند ہندوانی دیما دو 500 سال اشکندیں دمان انت۔ یا کہ دو 50 زندمانی گوں تو گپ و تران و دو 50 زندمانی گوں تو گپ و ترانے ءَ بکشاں، منا تی شکل و شیرمیں چنتگیں لنٹانی سوگندیں۔ کیا گوشتگ منی و ماپری ءِ سول و تران بوتگ؟ اگاں بوتگ، بزاں 29 ءِ شپ ماہکان بوتگ۔ دگہ جاگہے، 200 رندا پہ من کولیگ دوشیگیں شپا بوتگ، پہ بیواری منارا دور داتے ہنگراں مرچی۔ یا کہ رد چشیں نوراں سید من دمپرا یات انت منا، گڈ چہ شش ماہا من آنل پہ گدارے دیستگ ات۔ یا کہ بے موم نہ بیت زاناں پہ من تئی سنگیں دل، شر زان ئے کہ 3 سال انت آنل پہ ترا نالاں۔ چون زیبائیں وڑے ءَ سید ءَ اے سیاقت الحداد اے صنعت کارمرز کتا۔ دگہ جاگہے گوشیت کہ جگر بریجاں کہ گڈ چہ 356 روچا، واہ، جگر بریجاں کہ گڈ چہ 356 روچا، اناگاہ رہگوزی پہ آنلا کپتگ نظر دوشی۔ دگہ جاگہے گوشیت کہ گڈ چہ شش ماہ اتک منی وابا ہوش بر، کرتے ما نہنگامے دل، کرتے ما نہنگامے دل ءِ دنیا چیر و سر۔ یا کہ چہ تئی کلا ما 52 منزل دوراں، چہ تئی کلا ما 52 منزل دوراں، نزاناں چون تلائیں تلملائی حال سر بوتگ۔ یا کہ چار و شش روچ ءَ گوں گماں ترانے کرتگ، تو گوشئے زاناں زندگ ءَ زند و مرتگ۔ اے مثال باز انت، بلے ما دگہ یک، اے بہر ءِ توکا دگہ یک صنعتے ءَ آئی ءِ پجار ءَ کناں، صنعت ءِ ایہام ئیگا پدا دیما جنزیں و دیمتری ہمینچو کہ صنعت استاں، صنعت لفظی و صنعت معنوی آیاں شمارا گوشاں۔ صنعت ایہام، اے ہم صنعت لفظی ءِ یک دگہ بہرے۔ چونکہ اے بلوچی ءِ نہ آں، اشانی ربیت چہ عربی ءَ و پدا فارسی ءَ و پدا اردو ءَ اتکگ و پدا بلوچی ءَ اتکگ سر بوتگ، چونکہ اشانی وتی یک بلوچی ءَ جتاہیں گالبندے یا نامے نیست انت، پمیشکا ہمانی کہ اصل زرتگیں ناماں یا اصطلاحاں یا گالبنداں، ما ہماہاں کارمرز کنگ ءَ ہاں، وانگ ءَ شمئے دیما آنی پجار ءَ کنائینگ ءَ آں۔ نوں ما صنعت ایہام ءِ نیمگ ءَ کائیں، اے ہم صنعت لفظی ءِ یک بہرے۔ شرپمنداں، چوناہا ایہام گوئی ءِ بندات ماں گوریچانی ہندوستان ءَ محمد شاہ رنگیلہ ءِ زمانگ ءَ بیت۔ فروری 1719 ءَ بگر تاں اگست 1719 ءَ مغل حاکم بدل بوتاں۔ پدا 1719 ءَ بگر تاں 1747 ءَ محمد شاہ رنگیلہ حکمرانی کنت۔ اے ہما مرد ات کہ ایشی ءِ دور ترس و بیم ءِ دور ات، پمیشکا شاعراں گوں ایہام گوئی ءَ کار گپت۔ پدا ایہام گوئی یک جنز و تحریکی ءِ دروشم ءَ دیما ات۔ رندا بازینے ایشی ءِ بگیر ہم بوت۔ ایہام ءِ مانا و بزانت وہم و شک ءِ تہا دور دئیگ۔ یک لبزے دو مانا بدنت۔ یکے نزیک ءِ و یکے دور ءِ۔ بزاں شعر ءِ تہا انچیں لبز یا گال آرگ کہ بنت، آ دو مانا بدنت۔ یک مانائے نزیک ءِ کہ ہما دمان ءَ ہیال ہما نیمگ ءَ بروت و دومی مانا ءِ درگیجگ ءَ مردم پگری ءَ بکپی، بلے شاعر ءِ اصل مانا نزیک ءِ گیں۔ نوں ما کائیں ادا سید ءِ شعرانی درور ءَ دئیں۔ سید گوشی کہ دژمنا سربندی منا گپتگ، دژمنا سربندی منا گپتگ، دستوں گوں سربندا گلے بند انت۔ ادا بچار دو گالاں، یکے سربندی، یکے سربند، و شعر ءِ مانا ہا بچار۔ نوں ما اے شعر ءَ کہ استیں پریچگ ءِ جہد کنیں کہ ادا سید ءِ مانا چی کہ مردم ءِ وانوک ءِ ہیال کجا نیمگا روت و پدا سید ءَ چی کارمرز۔ ادا سربندی کہ کارمرز بوتا لفظ، سربندی و سربند دو جتا جتا گال انت۔ بلے سید گوں چون پہتہ کاری ءَ آہاں کارمرز کنت۔ سربندی ءِ یک مانائے بزاں سربندی کنگ، دیما مان ترگ، گٹ کنگ۔ و دومی کہ سربندیں گدے کہ پہ نادراہی ءَ یا کپتوک ءِ سرا بندنتے کہ اے گد چکن انت، بزاں دوچ انت، پہ براہ ہم بندگ بیت۔ دومی بزانت تلک ءِ ہما سربند کہ سیمی ءَ کانزگی بہ بیت۔ ادا گوں صنعت ءِ ایہام ءِ کارمرزی ءَ وانوک یکبرے شک و وہمی ءَ کپیت، بلے پدا شعر ءِ زیبائی ءِ تہا گار بیت۔ دگہ یک جاگہے بچار، سید ہمے صنعت ءَ کارمرز کنت کہ سستگیں دلبند ءِ توئے بندوک، چون وتی بندوک ءَ دل ءِ سنداں۔ اے سچکانیں سسا ءِ تہا سید ءِ دستونکے۔ نوں ادا گال بندوک ءَ بچار و پدا ایشی ءِ بزانت ءَ بچار۔ بندوک کہ سید گنج ءِ تہا سید ءَ آئی ءِ مانا داتا بندگ ءِ کار ءِ کنوک، ہما مردم کہ چیزے بندیت، ہما چیز کہ گوں آئی ءَ چیزے بستگ، بزاں بند یا بندیک، انچوش کہ جگر بند، جگر ءِ بندوک۔ یک مانائی پہ بندوک ءَ کارمرز بیت، ہما کہ بندیت، و دومی پہ دوست و دوستدار ءَ۔ بوت کنت کہ سید ءَ وتی شاعری ءِ تہا گیشتریں صنعت لبزی کارمرز کتگ انت، نوں اے ہاترا سید ءِ شاعری گیش ءَ چہ گیش وانگ و تپاس کنگ ءِ ضرورت انت۔ دیمتری بارا ما اے صنعت لبزی بوتاں کہ سید ءَ وتی شاعری ءِ توکا کارمرز کتگ اتاں۔ دیمترا ما کائیں صنعت معنوی ءِ نیمگا کہ آئی ءِ توکا صنعت حسن تحلیلیں، صنعت تضادیں و دگہ بازیں صنعت استاں کہ سید ءَ وتی شاعری ءِ توکا صنعت لبزی ءَ چہ گیشتر صنعت معنوی گیشتر کارمرز کتا وتی شاعری ءِ توکا۔ گوں ما ہمراہداری بکنے۔ اگاں شما دنیگتا مئے چینل سبسکرائب نہ کتا تو ایشی الما سبسکرائب، لائک بکنے و دگہ سنگتاں گوں وتیگا شیئر بکنے تاکہ ہما مئے نودربر کہ آ شاعری بابت زانگ لوٹاں، ہما نودربر کہ آ سرپد باں کہ شاعری انچو سمپل آسانیں چیزے کہ ما آئی ءَ زوریں و شاعری کنیں۔ شاعری جہلانکا دگہ بازیں انچیں چیز استاں کہ آ زانگ لوٹاں، سرپد بوگ لوٹاں۔ تا آؤکیں مراگشا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ ہسٹری میکر بلوچی۔